ስለዚህ ፓርት ተንቤን ስለተባለ ላብጎጥ ለሐስብ ታልዩ እዚ ክስተኻኸል ዘሎ ክብለለየ እና ዞም ሽም ተንቤን ፓርቲ እዚኦም ክንሕግዞም ክነተዋውዖም እትን ህዝብ መንፈስ እትን ህዝብ ዕላማ ሒዞም ክጓዓዙ ግን ንደለይና ደለይቲ ለውጥ ኮይኖም ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ደው ኢሎም ናይ ህዝቢ ትግራይ ፀገም ኣብ ጎኒ TPF ሓራ መሬት ትግራይ ኮይኖም ክቃለሱ ፀገም ለሎ ሓቢርና ክንቀርፎ ግን ንሕና እውን ሓራ መሬት ትግራይ ፀውዒትና ነቕርብ በተረፈ ግን ብጣዕሚ ሕጉስ እየ የቐኒየለይ ካልኦት ፓርቲ እውን ከምኡ ኢሎም ክቕፅሉና ተስፋ ኣለዋ ትግራይ እንዳ ሕወሓት ልባልግ እንድሕሪ ከስሞሙን ክላዕሉን ኣይንደልይ የቐኒየለይ ሕጉስ እየ ከም ተገረለይ የማነ ታደሳ የቐኒየለይ የቐኒየልና ክቡር ሓው የማነ ታንክ ዩ يمان حوي thank you قصل بل كافته حفتنا زبلته حجي اب حساب نذكر اب صرفي قال انا عفتوني حساب نزرارب فلا يفوتو سب انت خوينا انا كخسرو تسب سلا زيدلي زوره قالات كزارب ايدليني سلخمو سن سرعات كيرنا بزيا كم تدارو نزرارب بقى السبزي سبتمبيان يلو متيلو سبتمبيان انتايو لكم تحتوت خليكم مسلكم يقلنا افتي سيركا اب زوره قالات حنا هيد كنا تقامي يكون نخلاتنا اربح يكون نخلاتنا ذربح يكون عنا ذربحنا نخرج زلنا حسابي كقدم دلو حسابي تقدم دلك حسابي تريق دلك حساب تقامد يو اربح ديو اربحن زبل افتي ايديولوجيناتهم يغلطونا يردونا تقامي جيجا لو إلنا نردو أنت خوينا إزي تبلو ذا لغمس جيجا إلنا نعوم خنق قومهم نخلينا مالتي خمو ميكي قتل يخلى مرة ميت قبر من يقع عجز هذا ميت قبر لسكر سنايت حمونا قتل ودع بيتي اوكي يعني اللي سيمحاوي اذا حفت الى تعميلا نسجن مجمريا تو تنبين بالسم بسم درجة هاجراوي سمي لنا نأمن هاجراوي سمي كدبلت لنا تنبين لبحر سم كل عالتلو مجمريا أفسب عيم روزنس هاسي يوحنسي ما نقص إثيوبيا سلازي تتحساسوا هاجراوي يو مالتي تنبين لبسم كمتلو من المتس علولا المتس مالتي علولا دما كابتن بيني موكلو يلعن أفريقياوي جنرال إثيوبياوي جنرالي أبنت سلمت أفريقياوياني سلازي تنبين لبلسم كل عالتلو بزيكا توم صرا حاص يوحنن صرا علولا بانغا لخونو كوغرو عم لخل تنبين لبلسم كمصتلو هاغراو سم يو مالتي سلازي موكلو إثيوبياوي يو تግራዋይ እዩ ኣብ ተንቤን እዩ ማለት خالي ኣውዚ ክበርህ ልደልየ ግን ማለት ተንቤን ልብል ስም ክልዓል ተሎ እንድሕር ቅሬታ ልዓለ ኮይኑሲ ፀረ ተንቤን እዩ ማለት እዩ ማለት ተንቤን ልብል ስም ክልዓል ተሎ እንድሕር ለፅልኦ ኮይኑ እንድሕር ልዕውዶ ኮይኑ እዚ ፀረ ህዝቢ ተንቤን እዩ ማለት እዚ ዋና ንቃለሶ ማለት እዚ ሃምሽም ተንቤን ንቃለሶ ዋና ፀላኢና ኢልና ንኣምጦ باي ذا واي شوم تنبين إنك نمسأت لنا حدا مسرته ومرعني الناي مخنيات مالتي مخنيات الناي شوم تنبين إنك نعتراض مخنيات الناي تنبين اللي بالسيم أو ذو ساعات ذي بمواقع درجة بمنجستي يلن خباب شومون تلخون وردات نيرو تاربعة وردان أبزوا دو ممراقي لهم أتيومو تاربعة وردان ما نبزوا ما أخلي لهم نواخصم يوم أتيومو حذو تنبين اللي بحر سم يلن تنبين اللي بحر سم يلن بستراكشر درجة بمحدار درجة سيلن سلازي تنبين لبحر سم نعقبو إنا زلنا مالك اتو حتى سريزو نغرا سم داقم تنسعي إنا بصيرنا إنا مالك تنبين لبحر سم أو ساعات يلن لما نمو تنبين كتحطو تخير يوم مخنياتو تزوى ملء سلال أفرسوه مالك كلن ورداتات بتينوم تنبين لبحر سم سلال تصوت تنبين لبحر سم ما كعقب نيوي لنا عمل كتأفئ يولني لنا أمن سلازة كتأفئ نحزي يولو أما حدرك نقمطني أنا مالتي أمريكا أبوردو أمزجيونا عندنا شو متنبين لبحال بارتي أبنا إثيوبيا بهراو أمريكا تقوميتني يوم مالتي صباح تسمزي حزنات أسكساخ نقبر لنا بإي-تي-في بفانا بتم عبيت ميدياتات عب إثيوبيا زلونا منجستي شو متنبين لبحال أسكساخ نقبر لي يوم مالتي سلازة سمزي الحرحزي كتأفئ يخلي مالتي أب حدرك أتي نبرسم نام نور مليسنا إلنا مالتي
طفو إذ نبرسم أما قابر كأتو دلي نبرسم تنسعيو أبسيرنا ينينا سلازي فتاو تنبين فتاو آلولا فتاو حتى يوحنس نزسم ذي بمعكابنا كمس قلنا نكشلمنا إذ قبأ نيرو مالك كنشلمين قبأنا بعين حق عقام زبل سم دحر مبرق إلهم دحصوعوا هاليوم عقام اللي بالسم دحر طفأ هاليوم عقام يلهم محبر تتعيشهم تسمع قوة لهم مالتي زين عقام اللي بالكتف اللي سبي يطفأيو جن كتف اللي إذا اللي ما يعقوا تسم مالتي سلازي شوم تنبيني الله مثلنا ترى سمي خلنا يرعينا أم مدفع أو حدا جاز نبرة سم كنعك بينام تنايو ذا صوين عينا أول لما عندي شوم تنبيننا وانا نزرار لنا مالتي صباح دكنا تنبين زبحال سم كقصلوا عيو مالتي كم تحزب بحوحات أقول لتوارع تتفقوا تبطيسوا تبنجروا قطعوا سينوا ولا لا حدا جاي قصلي مالتي خالي شوم تنبين كنفرت لنا مسرتنينا خال أي مالتيو زوا من محدار يلي لنا أيون ولا لنا زوا من محدار كنبلت الناس وإن القطة يخونا كاب يجلس نمخصوم يملخدو 300 كيلومتر مالتيو ولدنا بإجران يلقوا عذا أمخصوم خيرمون عرات مخفلي ولا من ترى عنك خدو تلون أي مريت يخون يستفعل عليه ترى عنك خدو تلون أمخصوم سي أفتقولنا يعمل القصو عبيت شما قلتات ولا لما عند خيرك ما أمخصوم شك تجور تخليه نايزوا ترى عند حالي سنا واخصم يخاط خير خندي 300 كيلومتر توقعيز كمان ازيس فتحي تولوا ازي تخكلي تولوا ايخنا لكعك خون يخلني سلازي زوا من محدار يلينا ايو كابي يجلا كاب تكذا كابي غير نابا خصم ز كله غعزوسي لكع يكون لكع يكون يزي سلازي زوا بيت صحفت يلي ايو ابي اوانا ختمه ابي عدي بقراو فتح الرخولو ولا تزي تفتح له كاس بنيشتي خساره مالتي حسبوا ناي مريت طرعان حيزن خيدن ادرساتنا بوتاتنا سي اسك عخصم خيدمس درسو مرس خزي دارغانا 3000 بوصحين يوم مچم كان مقلنا ابي عدي كابي عدنا واخصم سي 100 جلن كيلومتري دارغا شحن جلن يخذ الخفل له مالتي درسو مرس 5800 ناب 3000 عرسي الخفل له نسوون فتح اللي يركو مالتي سلازي زوا من محدار يقبو ينزهز بذي يقبو يكمل لسلني أوه إلنا تبقي ثانينا نزقنا حساب ذي ذكاوم سب صار هزب تنبيني صار هزب تقراي صار هزب إثيوبياي مخنيات اللي بدل لهزس إثيوبياوي تقراوي فتحي قبو زي حدا 50 تنبين كنو ملسون دل مالتي نهز تنبين مليس ناس كنا بسرون دل مالتي أبيرو أبتقو أبعدو بيت صحفتو كخفتلو مالتي نزي أذك قوم تقراواي تحاليو صار زخون يكون سبيو مالتي كالي عوي حتو علنا هذو تنبين حمساي خلتي عمت أموتن أبسق عيني يزلو بتعمل زقرموكم سي أبنا حوحات قالسي 40 لأكل مناسينا وسيدنا كابتن بيني لهم نايم ناس قد قبرس لاسي بولهم تم راح تحوعات 40 قطيرنا وسيدنا أنا كابتن بيني لهم مناسي مالتي 15% أي تمولسي أمزي لهمنا أفت 10 شوعات عمد قالسي قديهم عينهم وديلهم قديهم اقرم تقاريصهم قديهم إيدهم تقاريصهم قديهم تايت أو أكلهم حيزهم يوم تموليسهم تم 15 يملولونا أباد مريكم ياهم أباد ملعب عسراش منسي كابتن بين وسيدنا أنا أيمي لهمنا إذا خول دم فوسيسو فوق زلام بس فوق بعد ما مالك أمود أتاخذي كافت حدا مليون هزبي دارجة خلطة ميتش كابتن بين اللي بزحنا نايزو خلو موت هلكيت حمسة خلتي عامت مول لملكت نشوف ما أنت من أسي عد سرح تفتر فوريكا يلا ود 10 شو أنت ود 10 عامت خوينك كابتن بينك وقتله بمقالة غيرك حلفت له ويبعد واقخلت له لخونا فوريكا قالك ريخلي ويرا إثيوبيا كملت له عبيت فوريكا تذكريخلي كوزوس أيقن نملك 10 من أسي عد سرح تفتر فوريكا يلا نابتن بين زي بتعم خبير بدلي قرقبا ورعي تكذا توني تانقا زيوم تكذا زريع ملاش يقرفو
إذا كل 5-6 تفاسس ماي نواحزو 24 ساعة ماي نفسسه ولا حدا قدم يتقورل وزخون يكون عقبا يتقورل زي صنتتي لك يكون زي فتحوي يكون زي كنمول سيلا احنا مصينا اب زماننا هاصي حيله سلاسي اب زماننا سرعات هاصي حيله سلاسي اب زماننا راس منقشا ممحدار اتذل على نخلت ميتي نميتي الشح منعسي عدل سرح لفتر نورا مغار تفضوا وياهم او قلا تنبين نيرو كاب تግራይ اتو هافتام عدل سرح لفتر نورا خاوي قلا تنبين زي بمولو تنبين حسكا غرغبا زي نير تكزي نيرو زي ام مصحف مسفير مايو عدل سرح سلفطر نورو مالتي راس منقشا سيو لومي 44% نايدخا بولي زي وعن مالتي مساحته رخيو قطر لي مشات لي يدرر مالتي نايدخا لبهال محبر قلا تنبيني لومي دحري 50 خلت عامت مالتي تهافتان زنورس قراي كومزي عينت بدل يلن قدما 50 خلت عامت عويه هافتام حزب اندحر نيرو لومي منم ነገር የለም خالي دنتاتيو بايزوي تقولا تنبين زي غرغبا زي تكزا حيسخا بتحزلو لتقصيلنا دحر 10 عامت سب زي نبرو لعدي يخون له كلهم تم قدم نفلطو ماصوات اوليع ويوا تم قرات لخونو كلهم مالتي عيه لملم نور انسساتات الحمد لله نبرال نورنا اصوات بمولو يليلو من تقنتي تطفي فوليسي تعدي ام طرحي تريفو دحر 10 عامات تنبيل ولا تنبيل نبر سب يلا ازي خبيل بدلين قبل العيد ما خدت غزيه 3 غزيه خويناتي كايدا ولا افت خباب مالتي نزي كنفتحنا متينا زي كنفتحني انا نامن حوحات 17 عامات نا ايثيوبيا منغستي خوينو كفتحي قادي نا ايثيوبيا منغست خوينو نا ايثيوبيا هافت ريسورس حيزو كفتحي قادي 17 عامات كفتحي قادي ازي خبيل بدليو ما تقالت خوينم منسي هزب تنبيه ጨፍጭፎም ወዲኦሞ መንግስትነቱን ቀኒዕዎም 17 ዓመት መንግስት ኮይኖም ንሓሙሽተ መራእሲ ዕድ ስራሕ ይፈጠሩን ገረግባ ይዓቀውን ጣንቋ ይዓቀውን እጽዋት ይዓቀውን ተንቤና ሳራይ ቀይሮሞ ዝሕቶ ዝክኑ ሙሉሰና መዚና خالي ናይ መወዳእታ ከይነውሕ ተሳተፍቱን ክነእቱ ዓውይ ጉዳይ ኣለና ተዓውይ ጉዳይ ታዩ ንሕና አውራጃዊ አተሐሳሰብ ኣለና አውራጃው ተሐሳሰባ ምስ ኢትዮጵያውያን ጎነጽ የውልን ተንቤንሲ ምስ ኢትዮጵያውነት ጎነጽ የውልን ምክንያት ተንቤን ኢትዮጵያዊ እዩ ንኢትዮጵያ አፍሪስና ሀገር ክንኸውና ዝብል ናይ ትግራይ አተሐሳሰባ ግን ህዝብ ተንቤን አጥፊወይ ምክንያት ተገንጸልትና ተባህሪ ልውቃዕ አለ ደቂ ሃጽ ዮሐንስ ተገንጸልቱ ሃይለ ምውቃዕሎ ማለት ካብ ኢትዮጵያ እትኻሊ ከባቢ ከመይ ካትሪዮ ከለኻ ሚኪ ያ ከመጸካ ከመይ ካትሪ ያ اوكي كما تعتوانا نحن دليلنا نيرا حدا ناي حزب تنبين يكون ناي حزب تግራይ هاغراوي تاريخ معقابي ود ሃጽ ዮሐንስ ሎማዓንት ካብ ኢትዮጵያ ተገንጻልቶ ሃይል ኩቃዕ ገበንዩ ود አሉላ ሎማዓንቲ ንስኻ ኢትዮጵያዊ ኮንካይ ተዋሂል ኩቃዕ ተገንጻሊ ኢኻ ተዋሂል ኩቃዕ እዚ ገበንዩ نحنا مسرت إثيوبياوينا ناي تغارو إثيوبياونت هاغراونت أب حدقا آتي إلو قعلو ليلانا نعمل زا هاغراونت زيك عقاب إلالو اتتغنس على إنت منفس كوقع نيو بفصو مين قبو ليزي حدقا إن هزب تغراي جونوسايد فوتيريو صباحون خالق جونوسايد كفتر ليلانا نعمل نحنا إثيوبياوينا أب إثيوبيا ديمقراطي ندلي فتح ندلي معرنة ندلي جماعات ندلي زيهم قاد سير اليوم يو بحوحات التفتنت إثيوبياونت يخونا يندلين هنا بعلو حزب تግራይ ምስ ህዝቢ ኢትዮጵያ ኮይኑ ጸገማቱ ተራዳዲ ክፈትሕኒ ወይና መስለዚ እحنا ተገንጸልቲ ኣይኮንናን ተንቤንነት ምስ ኢትዮጵያውነት ጎነጽ የውልን ስለዚ ኢትዮጵያውነት ኣብ ሕቶ ምልክት ኣትዩ ንሕና ናይ ህዝቢ ትግራይ ናይ ህዝቢ ተንቤን ረብሓብ ኢትዮጵያ ይረጋገጽ ኢልና ኢና ንቃለስ ብዙሓት ሓይልታት ተገንጸልተለው ንዖም ኣይንድግፎምን
ኣይንድግፎም ስለዚ እዚ ሓደ ዓብይ ኣፈላላይ እዩ አንቶ ወይቶም ለቀረበቱ ለሕቶ ነራ ፓርቲታት ይበዝሕ ኣለዋ ፓርቲታት ይበዝሕ ኣለዋ ፀገም ህዝቢ ብፓርቲታት ልፍታሕ ትብል ነጥቢ ብጣዕሚ መሰረታዊ ስለዝኾነ ኢሰኮስ ኸላደልየ ዓረናና ሕወሓሲ ዳርጋ 17 ዓመት ክልቲኦም ነይሮም ኣብ ትግራይ ሞ ፀገም ተፈትሒ ዲያ የተፈትሐ ኣረ ቅድሚ ዓረናስ ሕወሓት ቦይኑ ነይሩ ኣብ ትግራይ ፓርቲ موحد مفتاح تقوينس هو واحد بوين نير تاخوين دا تصقمت لي تفتح ايش عرنا ونكو بوي عرنا شو موتي حدا بارتنير بوينو مالتي عرنا نير تاخوين دا تصقم لي تفتح خلته بارتنير مسح واحد مالتي تاخوين لي تفتح تصقم تاخوين لي تفتح مخنياتو بارت مزح تصقم دحر لي تصقم تخوينو حنت بارت عرنا نحلوسي تصقم هذا تقراي لمتاي لي تفتح سلازي تقداي ابارت مزح موحد نيكونن بارتات بحساب دين زمصاص ايكوناني تشعنت بارتات اللوا بتن تشعنت بارت عدق لو وند يبلنن عرس بعرسن يغانص على يغانص انا ابنت ونات تغنص على بارتي نا ابنت يلغركم له ግን ሰላማዊ ቃልሲ ይልቃለስ ይልብል ንሕና እውን ሰላማዊ ተቃለስቲና አሞንጎ وناتنا አሞንጎ ሽምተን ቢንሲ ልቃቶሉ ሰበብና ምክንያቱ ሐሳስ ስለሌለው ማለት خلتيም ሐሳስ ስለሌለው ማለት ዕድቅ ስለዘይውሎም ማለት መሳሪያ ስለሌለው ሽጉጥ ስለሌለው ማለት አሞንጎ ሽምተን ቢን አሞንጎ ዓረና ልተቃታተሉ ሰባት የለውን ምክንያቱ ሐሳቢ ያለለውም ዕድቅ የውሎም መሳሪያ የውሎም አሞንጎ ሳሳውያንን ሽምተን ቢንን አፈራራ ያለው ግን አይንቃታተልን ልቃታተል ሰበብና لوده ما حفت يلن تشع أنت بارت أب تقرأ سلالة مسرطة خوينا تولع أي تولع لموت السبنية يلن مخنيات عمرك أبور خيرا ورقة حيدانين الخير اسكرويتنا ورقة يعني بارت سزيانين يوان خالي إبلن بارتك مسرطة لس زيانين يوان بورقة اسكرويتنا لموت السب يلن زموز زل بتورنت بتيتي ስለዚህ ንሕና ኣብ ትግራይ ዲሞክራሲ ክህልው ህዝቢ ትግራይ ዝመሰለ ሓሳብ ክመርጽ ንትሽዓንቲን ፓርቲ ለዳንየን ህዝቢ ትግራይ እዩ መዓዘ ኣብ ምርጫ ነፃ ፍትሓዊ ምርጫ ተካይድ ኣብ ትግራይ ደብረጽዮንን ፈትለወርቅን ሚኪን ዓምዶሙንሲ ኣብ ሮማናት ኣደባባይ ሲቪል ኮይኖም ጠጠው ኢሎም ሓሳቦም ሒዞም ይቀርቡ ሽዑ ህዝቢ ትግራይ ደብረጽዮን ዲካባሮ ንሚኪ ኣው ንራኸብ ህዝቢ ትግራይ ዝዳኑ ማለት ዋላ ሚኢቲ ፓርቲ ይኹና زدانين منيو هزبيو السنة عين الحزام سلامة وقالسي اسكربيتونا دفترين حيزن لمزا تساقم لخوين تشع انت بارتي لتعاطقا عتق للون بارت ني اوادي انت خوينو ازي تساقم مغنياتو تشع انت بارت لتعاطقو بارتا تخوينو عرف بعرف من الطفافو يقتاتلو مالتي سبي تصنت مالتي ازي اندقفن نحنا هصيمنا اين قبلن عنتو زو حونا حرام ريت لله نحوحات تمنقد يتخكر لي انا نامن نحوحات مغنياتو اب تግራይ حساب لحد بطيتي وقع ስለله حساب حيز لمصا يقتل ስለله ማለት اذا كل سب تبارير له حساب ስለحزي ስለዚህ حرام ريت نحوحات لقع زقتو منقد يو ማለት حوحات يا بطيت الامن ስለዚህ بطيت ስለላምን ሕወሓት ባዕሎም ተዓጢቆም ሒዞምን ይው ንሕና ግን በሰላማዊ መንገዲ ፀገምና ክንፈትሕና መጽና ዘለና ተሓገዝ ተጠወይተ ብሉ አጎድና ተሰለፉ በሐሳብ ተፈርስ ትግራይ የላን በሐሳብ ተህነጽ ትግራይ አትሉ ካሊ ዲሞክራሲ ስርዓት ከመይ ይክመጽል ክእል ትብል ነጥብ በጣም መሰረታዊ ነጥብ ማለት ዲሞክራሲ ከተምፀ ተኮይንካ ኮስተፈለያ ተሐሳስባታት ክኽበርን ይው ማለት ጎይ ንኣብነት 9 ፓርቲ ኒዋ 9 ፓርቲ ኣብ ትግራይ ተወዳዲረን 152 ወንበር ኣሎ ሲምባሓዊ ኣብ ትግራይ ኣብትናይ ትግራይ ክልልሲ 152 ወንበር ይለሎ ስለዚ 15 ወንበር ሒዘን ተኣትየን ኣብቲ ፓርላማ ታይኸውን ለማለት እዩ ትዙ ኣብ ቲክቶክ ንጫቃጭቀሉና ሓሳብ ኣብ ናይ ትግራይ ፓርላማ ይኣቱ ማለት እዩ ኣብ ፓርላማ እንድሕርኣት ጦርነት የለይ ማለት እዩ ናቲ ሓሳብ ናቲ ወንበር ናብ ፓርላማ እንድሕርኣት እዩ ናይ ባይቶና ናኡ እንድሕርኣት እዩ ናይ ሳልሳውያን እንድሕርኣት እዩ ናይ ራያ ራዩማ ናብቲ ፓርላማ እንድሕርኣት እዩ ናብቲ ናይ ትግራይ ፓርላማ ማለት እዩ تحسبنا برلمان تعاطي سلازي طيت يلي مالتي تعاطيقن قلاتن بين خير سبيلن مالتي تعاطيقن مرخان خير سبيلن مالتي شعو ديمقراطي تفطر لها مالتي ثلاثه سبات عالم غورها دبرصين بالوسنو وساني 1 مليون حزب يصنتن مالتي
مخنياتكم قوموا يا ميكي بيك حلفهم تشعنت بارت ندحر اتين كو حوحات وندحر بارت كوينت تموليسو خذي اللينيو 10 بارت من البرلمان اتيوم سي تشعنت نحاده يخون له مالتي تشعنت نحاده دما حوحات نوينهم علم غورها فتل ورق طورنتنا نخيتلو توم تشعنت بارتات يخون لهم تطوي بلو مالتي ስለዚህ ኣብ ትግራይ ተዓሚት ካመኻት ጠጠው ይተርፍ ህፃውንትና ሓው ምጥጣቅ ጠጠው ይተርፍ ስለዚህ ዲሞክራሲ ብዝተፈላለየ ተሓሳስባ ኢልመፅና ዲሞክራሲ ክታን ተደሊኻት ንሽም ተንቤን ሓግዝ ንዓረና ሓግዝ ንባይቶና ሓግዝ ንደለኻየ ፓርቲ ሓግዝ ሰላማውያን ፓርታት ሓግዝ እቱ ቀንዲ ፀገም ኮይኑ ደለ ግን ካጠቃላ ሓንቲ ደቂቃ እቲ ቀንዲ ፀገም ኮይና ኣለቲ ማሓወይ ንኣብነት መሓሪ ዮሃንስ ሃገረ ትግራይ ይብል محار يوحنس كنت وارير سدتينيو تهاجر تقرأي لي بالول سدتينيو أبرا هذا السا ديمقراطية وسرعة اللي ناب إثيوبيا يبل فتصل سلاماوي تصديدوا مساخمني أبرا هذا السا وأنت بتعمل جرمة كمالتيو سيمبا حاول إن جيتاتشو رداد خذ يوم بولا تم سلام لك على سينا تقرأي بحاجر ندللانو يهوا برمو نابر هذا السا ونا باريرا نعم دوم لا يهو تسديدوا كسدرو قديفو كتسديد عدي سابا نعم دوم نتنات عنت يلي نلجنكو بطيت بارتنيا انديام حالف دجرسي ودو تسويس تحاد ودو اكالو قديلس نوع على منبرسي انو تهاجر تقرأي لبنو مالت سلازي اب تقرأي خبيد ساقمينيو نتهاجر تقرأي لبنو نيتعامتن نتو بأوراج الحسو نيتعامتن نتو إثيوبياوي يلبنو نيتعامتن سلازي نحمار ساقميني اب تقرأي مالت يزيد ما بسلامه ومنقدي كنك على صون كنو وجودوا لنا يلي الحسب أنا وحيد تعمير ريتها تنجو. غني لنا كور حبيبي غني لنا ميكي. ثانك يو من يحطوا سلام بيا لو في الريت. أنا مثلاً سلام تبلنا مو في الريت. اوكي قتل هاي قتل ميت هذا أنا زارب سيمبا انا لحد ناوي تصنحمو عندنا يملس لي هو تصنحمو حنسب ملس شركه اللي هم نسلنا مع انا فكرت راح زربا يبلين كالي جون ترايس كي زارب حتى خنا حتى خاتو جون صدق هذا እዚጋ እንትን ኮሜንት እያነበብክ ደግሞ ሚኪ መለስ እስኪ ንለውጥ እዩ ቃልስና እንተ ኮይኑ ቢያንስ ሙሉ ትግራይ ይላል እኔ ይሄንን ይቅርታ ጆን በጣም ካብዘ ስሕቀንት አይመስለካ ሲምባ ፎር ኤግዛምፕል ህወሓት ሲ ንህወሓት ደጋፊ እዩ ሌጀንድ ህወሓት ኣብ ኢትዮጵያስ ትግራይ ፒፕል ፍሮንት ብሎ 27 ዓመት አስተዳድሯል በትግራይ ስም ማለት ነው ለአማራ ለኦሮሞ ምን አይነት ስሜት ይሰማቸው ነበር ጠይቀው አያውቁ the same thing እኔ አላምንም በብሔር በአካባቢ ምናምን ፖለቲካ አላምንም እነሱ ሲያረጉት ጽድቅ ነው ሌላ ሰው ግን የሆነ ነገር በእነሱ አይነት መንገድ ተደራይቶ ሲመጣ ኃጢያት ነው ሴም ሽት ነው ባይዘው ትግራይ ቲፒኤልኤፍ ማለትና የተንቤን ያአጋመ ወይ ጎንደር ጎጃም የሆነ እንደዛ አይነት ነገር ማለት is the same shit በኢትዮጵያ አይደለም ያለውስ ህወሓትም ሊختم ዘላ حنت ጊዜ ጆን ወይ አስረዳውት ሚኪ ገብቶታል አስረዳውት ሚኪ ተረዲው ወሎ ናብ ሕተኻ ጆን እንተው አው خلكم ደቂ ዓበይቲ ሓግዝዎም ተይካት ዘረባ ታሚ ኣነ ተዛሪበክ ወጽዶ ተዛረቢ እኺ ሓውና ይሕተትሞ ካው ድሕሪስ ተዛረቢ እሱ ድሕሪ ይሞጽዩ ዕድል ኮዩ ኦኬ ሓንቲ ጊዜ በና ዕድል ሃብኒ እዚያ ናይ ባንክ ቁጥሪ ትሪእዋ ኣለኹም ደቂ ዓበይቲ أو خلكم سكرين شات كبروامو بدهم تحجزوا سبات حجزوهم بس قطر زي حجزوهم دك عبيتي حجزك حجزوهم ببعاءهم مات ولا $3 يخون $5 يخون $100 يخون نزلهم تعاؤمهم سخم تخلوا تنزل حساب زي تدقوا سبات حجزوهم بكا حجز يديهم ولا حجزوهم قال سي كي تحجز كاي لنمو قصلي صبيه
እሺ ሲምባ ዓይነይ ብጣዕሚ ያቕኒየለይ ብጣዕሚ ኣመስግን ስለለሃብካ ንዕድል ኾነ መነይ ታይዲንዮ ኣነ ሚክለ ይፈልጥ እዩ ዋና ደጋፊት ሕወሓት ፓርቲ እየ ዘመን ሃምን ሚክል ወለዶም ሓዱሽ ፓርቲ ሒዞም ልመፁ መንእሰይ ትግራይ ሽም ተንቤን ተለይኾነ ሽም ሑመራ ዓዲግራት ራያ ገለ ኢሎም ለፓርቲ ተመስሪቶም እሲ ንሕና ኩለና ንኣምነና ፓርቲ ኒኣትና ወደ ዞም ወጣት እዚኦም ግን ናብ ክክና ባዕሎም ሒዞም ይብዝሕዋ ናብ እንኳን ትሽዓተ ኮይነን እሲ ሽሕ ፓርቲታት ለይሃልያ ተሰብኮት ልኡል ኣዋፅኦ ናይ ኣቶም ሓሳብ ሰሚዑ እዩ ክመርፆም ንኽእልና ብዛ ኣጋጣሚ ኣነ ናብ ባዕሊ ፓርቲ ኒኣትንያ ለዚኦም ድማ ሓደሽቲ ትውልዲ ልመፁ ተዋሪፅ ከለኸ ሳባ ተዋሪፅ دمتلي لازم اوكي كاتشيني إنا هو أنا يتايدي حسابي يتنياو تقراواي لكن يخون سري بكايا حنت زي بليس نوعلو بارتي كل نجار حيزهم بس يومسي سابورت يجوروا حساباتهم لبدنبي سمعنا أدقيقنا منامن خلاتنا لكن حبوزهم يلقبا بقى كنا براتة عمينا نقبا حدا بارتكو لحاشا حساب حزي مزي لمثالي أنا ودب حوحتي إلى أمن لو قتل على الوعلو مالت خذ سريس لقنا وقع سل الليلة وقع له خل جزء بقدمنا من يكون تفضلون بي سريس لقنا زراوات تزاري وونا يفلتي قل لقى حدش نقر حيز المزي من إساي نسمع أيه نحق الزو أفتل دليل درجة وصحية ما بقى بس هاقورو خويني ودادر كاول للحاشا نقراتنا نمرزنا سابورت غور وبهمزة عين السوات هاليوم ولا كلهم وكان شو متمينس شو رايا شو عدوا ولا حي إلهم تموت يا مسي بنحق زوم لافت لقبوهم درجة خنا وصحهم يلقبنا يعني لك ولي فوتي ثانك يو كبرت حفتي يغني لنا طبق حسابيو جونس كان حتى خاص كغطر اوكي طبق يا تزتوالى كنت تزتوالى ያው ፓርቲ ክድገፍ ኣለዎ ክድገፍ ከም ዘለዎ ሓሳባት ቅረእ ከም ዘለዎ ዝኾነ ይኹን መልክዕ ዝለዓሉ ዝተፈላለዩ ሓሳባት ንትግራይ እውን ንኢትዮጵያ እውን ይጠቕም ኢልና ንሓስብ ስለዚ ኣነ እውን ብዙ እንታይ ዝበሃል ሓደ ሕቶ ቅድሚ ሕጂ ኣብ ልዕሊ ህዝቢ ዝተፈፀመ ፅንተት ኩናት ንስኻትኩም ካብቶም ቅድሚት ተሰሊፎም ዝነበሩ መራሕቲ እዮም ሕጂ ግን ድሕነትን ፍትሕን ዝተበደለ ህዝቢ ከመይ ጌርኩም ትጣበቁ ብዛዕባ እቲ ዝሓለፈ ገመን ከን ህዝቢ እንታይ መልስ ኣለኩም እንታይ ዓይነት ፍርድ ክፅበዩ ዝብል ሓደ ሕቶ ኣለኒ ካልኣይ ሓደ ነፃ ፓርቲ ጆን ሕቶ ካስከ ንፅራ ሕቶ ካስከ ንፅራ እንታይ ኢልካ حيدا يا جون نبتخ على شكر سمعي حدا نص بارتي نص وسامه كله ولا وانت لኛ ነህና እንዴት ነው ፍርድ የሚሰጠህ እያለው ነው እዚ ስቕልካ ታሽሙ ንግበር ጽናሕ ሞጆን ሕጂ እዚ ብሽሽቕ መግደፍዎ ወንጀለኛ ዝኾነ ሰብ ኣብ ሕጊ ከተቕርቦ ሕጊ ዝፈርዶ ንኹም ፈረድቲ ኮይንኩም ኣይትምፁ ወንጀል ከም ዝሰርሐኸ እንታይ ሕቶኮ ይሕዙ ኣለኮ እዚኣኮ ትኽክልከ ሓንሳብ ጆን ካብቲ ረሰይ ትውፁና ሓደ ሓንሳብ እያ ሚት ግበሩ ሓንሳብ ፕሊዝ ሓደ ካብቲ ርስቲ ኣይትውፁና ሕቶና ንሕና ኣብቲ ፓርቲ እንታይ ቀዋም ኣለዎ ዝብል እንታይ ጠቃሚ ኣለዎ ንትግራይ ዝብል እንታይ ስነ ሓሳብኩም ዝብል ኣብቲ ኣድላይ ዝኾነ ሕቶታት ተሃሊኩም ሕተቱ ስእልካ ዝውረድ ደይብ ስእልካ ንብሎ ገለመለ ዝንየ በሎ በጃኻ ፕሊዝ ጆን ሕቶ ተሃሊካ ኣብቲ ፓርቲ ሕተት ሲምባት ኣይትጋገ ትማሉ ከምዚ ጌርኩም ነርኩም በየናይ መንገዲ ኢኹም ሕጂ መፂኹም ዘለኹም ምባል ትክክለኛ እዩ ምንም ፀገም የለ ክምልሰልካ ብራዘር ክምልሰልካ ችግር የብሉ ኣነ ንሳዘልኩ ካሊእ ኣነ ንሚክቶም ዝልቆም ፕሊዝ ጆን ፈጠካ ኣይኮም ንስኻውን ካሊእ መንገዲ ይትሓዙ ኣነ ሚኪ ብግለሰብ ኣይኮንኩን ዝሓቶ ዘለኹ እቲ ፓርቲ ጠቕላላ ቶም መራሕቲ ኣብታ ወንጀል ተሳቲፍኩም ኢኹም ድሓርከ ከመይ ጌርኩም ኢኹም ንዚ ነገር እዚ ክትቀበልዎን ክትምልስዎን ትኽእሉ ሕቶታት እየ ኣነ እንደብረፅዮን ክትሓትዎም ተለኩ ሓቢርና ክትሓቶም ኢና ካየምን በቃ ሞንጆሪኖ اوكي تግራይ እሺ ሓደ ነፃ ፓርቲ ካልኣይ ትሕቶ በቃ ከብቅዕ ፀገም የለን ሓደ ነፃ ትግራይ ትብል ዘለካ እስክቐፅል
هاوي كلا خمس لنا وانا واحد جرب زي قريب حد ساعات جرب واحد ما إذا تكال عيسلاني تكال يعني إذا تقرأ يسوي زغن يوم تكال كتسلا يقول جين هاي في الحال تقرأ كوين ديو ترى تقرصنا لهم حتنا جايز جونا يتربش انا يربش كون حطوا عليه تحت اسكا حتى حتى تندو جون حاوي انتن سيمبا حتى يولد شكري وكو يقول نو تاي شو من دخلنا ناب زوره ده اذا خيط كوين جون سن فوتو جون قصر اوكي اذا حسكم مصيهم زلهم مكايدا نهزبي خابروحا فحن مكفالن زمصلو لوط خمي عينت لوط يلكم تحسبوا إذا بارتزين هزبي يتقم يجون مبال انت عينت ناي قبر مرقاقص ألوكم زين إذا حتى له thank you اوكي thank you تقرأي قتل تقرأي تكالي يسلاني تايدي يخل لي زميكي حاول عشان كمبين مساعدامي كوينيو وقت زفتر زلو حزي ساعات ديو ولاس عم تقرأي كوينو ديو سنة حتى نتقل زي كلاو نقر سلازخانة ችግር የለውም ግን ቦ ከመጽሐፍ ህዝብ ከመርጽ ይይፈል ወንጀለኛ ስለሆነ ስለዚህ አቢዱ ደም ስለዘለው ማለት ነው ነይኑ ማለት ባህሊ ከመጽለው ትካል ጸልእ ሰበላ ትካል ናይ ህዝብ ትግራይ ካብ ሓደ ነገር ክፈልጥዎ ዝግባእ ጌታ እዩ ሰዓቱ ዲ እዚያ ቤት ሰው ኮይኑ እንድሕር ከምዚ ዓይነት ስራሕ ስር እንድሕር ኮይኑስ ማንም ኢኮኖሚ ዝሃነፀ ከምዚ ሕብረት ዝገበረስ በየዓዱ ክፈጥር ይኽእል እዩ እዚ ብኸመይ ዓይነት ይኹም ትሪእዎ ብኸመይ ዓይነት መስርሕ እዩ እዚ ህዝብ ትግራይ ማለት ትካልና ህዝብ ትግራይ እንድሕር ንብሎ ኮይና ኣብ ትግራይ ኣትድዩ ከም ዝኸውን ዘሎ ዝገብር ዘሎ ሰብ እዚ thank you أنا قلت لك እኔ ኔክስት ጥያቄ አለኝ ለሚኪ እሺ በቃ ይሄ በቃ ቴንክ ዩ ሚኪ باي ذا واي እንታይ ሪኤክት መስራት ፍርየ ድሕረት ከም ዘሎ ይዘርየክ መንእሰይ ኮይኑ ድሕረት ኣብ ድሕር ከም ዘሎ ይዘርየክ باي ذا واي ክንደይ ድሕር ትግራዋይ ከም ዘሎ ክንደይ ትግራዋይ ዝተበከለ باي ذا واي እነዚህ የህወሓት ልጆችና ደቀ ህወሓት ሚኪ መጠየቅ አይችሉም because ሐሳባቸው አንድ አይነት ነው እሱም በአካባቢ እነሱም በብሔር አንድ አይነት ነው እኔ ግን ለሚኪ ጥያቄ አለኝ አሁን የኔ ነገር ጥያቄ ነው አንተ ሰውዬ ማለት ነው ሲቪክ ፖለቲካ የዜጋ ፖለቲካ ትላለህ ትግራይ ላይ መጥተህ የተንቤን ፖለቲካ መተለው ምን እንደምትበጠብጠን ሚኪ ማሬ ተዛረብ እስቲ እነዚህ ተዋቸው እነዚህ ድራማ ነው የሚፈጥሩት ራሳቸው የብሔር ፖለቲካ እያሉ ናላችንን ሲያዘሩ ነው የሚሉት አንተ ግን የሲቪክ ፖለቲካ የምትል ሰው ለምንድን ነው ተንቤን ምናምን justification thank you free ሲቪክ ፖለቲካ እና ለምን በዛ okay free لا okay ይሄንን ጥያቄ በጣም ጥሩ ጥያቄ ነው ግን ሚት ግበር ወይታ go ahead ሚት ይሄንን ጥያቄ ፍሪ ዛሬው ለኔራነ ጽና ሓንቲ ግዜ መልስሞት ነው ዛሬው ይኸውድ ዓበይቲ ሚት ተው ፍሪ ይሄንን ጥያቄ ከ10 ጊዜ በላይ ጠይቀሽኛል ከ10 ጊዜ በላይ ደግሞ መልሼልሻለሁ ዛሬም መልሼልሻለሁ ቆይ ገርመኝ ነው ባይዘው ታንክ ዩ አይ ቆይ እንጂ አንተ የብሔር ፖለቲካ ህወሓትን ፖለቲካ ጥያቄው ያው ነው እኮ እየደገምኩ ነው አደግፍም አይደለ የኢትኒክ ፌደራሊዝም ነው አደግፍ አወጋጋሩ አደግፍ ፍሪ ራስ ልትመልሽ ነው ይመልስልሽ ጥያቄው ችግር የለም እየጠየቅኩ ነው እንጂ እዛው ላይ አደግፍም አይደለ የኢትኒክ ፌደራሊዝም ነው አደግፍም እሺ ልመልስልሽ እና ለምን እንደዚህ ፈለክ ነው እያልኩ ያለሁት ኦኬ ልመልስልሽ ችግር የለውም መጀመሪያ ፍሪ ከ10 ጊዜ በላይ ጠይቀሽኛል ከ10 ጊዜ በላይ መልሼልሻለሁ ዛሬ ደግሞ ለ11ኛ ጊዜ እመልስልሻለሁ እዚህ ላይ ግን የመለስኩትን መልስ ለሌላም እንድታስተላልፊው ፈልጋለሁ መጀመሪያ አውራጃዊ ወይም የአካባቢ የሚባል ፓርቲ የለም ይሄ ለመጨረሻ ጊዜ ነው የምመልስልሽ ፍሪ በኢትዮጵያ ውስጥ ያለው ፓርቲ ሁለት ፓርቲ ነው አንድ ሀገራዊ ፓርቲ ነው በኢትዮጵያ ደረጃ ሙሉ ሁለተኛ ደግሞ ክልላዊ ፓርቲ ነው ከዚህ ውጭ ፓርቲ የለም አይፈቀድም በኢትዮጵያ ህገ መንግስት አይፈቀድም በኢትዮጵያ ብሔራዊ ምርጫ ቦርድ አይፈቀድም ሁለት ፓርቲ ነው ያለው ክልላዊና ሀገራዊ
ክልላዊ ፓርቲ ለመሆን 4000 ድጋፍ ፌርማ ያስፈልጋል። ሀገራዊ ፓርቲ ለመሆን 10000 የድጋፍ ፌርማ ያስፈልጋል። ሀገራዊ ፓርቲ ስትመሰርት 4000 ጉባኤተኛ ያስፈልጋል። ክልላዊ ፓርቲ ስትመሰርት 200 ጉባኤተኛ ያስፈልጋል። እኛ የተመሰረትነው ክልላዊ ፓርቲ ነው። ክልላዊ ፓርቲ ስንመሰርት 4000 ፌርማ ሰባስበን በጉባኤው 200 ሰው አሳትፈን ጉባኤው ደግሞ ስም የመረጠው ሹም ተንቤን ፓርቲ ብሎ አጸደቀው። ፍሬ የሚባለው ስም እንዳለሽ ሁሉ ፓርቲዎቹም የፈለጉትን የጉባኤተኞቹ ማለት ነው 4000 ፌርማ ሲሰበስቡ ወይ ሲፈርሙ ሹም ተንቤን ያስፈልጋል ብሎ ነው የሚፈርሙ። በጉባኤ ሲጸድቅ ደግሞ ተመሳሳይ እንደዛ ያጸድቁታል ማለት ነው። ይሄ ስም ለፓርቲዎች ነው የሚመለከተው ማለት ነው። ነገም ሊቀይሩት ይችላሉ። እነዛ ጉባኤተኞች ነገም ሊቀይሩት ይችላሉ። ስለዚህ የአውራጃ የአካባቢ የሚባል ፓርቲ የለም። ኦኬ ስሙ የአካባቢ ነው የሚል ቅሬታ ካለሽ ያንቺ ሐሳብ ማለት ስሙ ሹም ተንቤን የሚለው የአንድ አካባቢ ነው ስሙ ከሆነ ጥያቄሽ ስሙ በጣም አስፈላጊ ነገ ሀገራዊ ሆኖ በኢትዮጵያ ሙሉ እንዲንቀሳቀስ ይህንን ስም ደግሞ ሀገራዊ ሆኖ የኢትዮጵያ ሕዝብ በሙሉ ይወደዋል ብለን እናምናለን። አሉላን የማያደንቅ ኢትዮጵያዊ የለም። አፄ ዮሐንስ የማያደንቅ ኢትዮጵያዊ የለም። ለሀገር የሚወድ ማለት ነው። ስለዚህ ተንቤን የሚለው ስም ሲመጣ ማንኛው ኢትዮጵያዊ መጥቶ አባል መሆን ይችላል። ስሙ በጣም ተወዳጅና በጣም ክብር ያለው ስም ነው። ማንም ኢትዮጵያዊ ደግሞ ከተንቤን ማህበረሰብ ለመወለድ ለመጋባት ይሄንን ስም ለመውረስም ይፈልጋል። በጣም ትልቅ ስም ስለሆነ ማለት ነው። ስለዚህ በዚህ ደረጃ ብትዩ እፈልጋለሁና ክልላዊ ፓርቲ ነን። ሶሪ በሚኪ ስሙ ምናምን መነሳት አለበት። ኦፍ ኮርስ ተንቤን ደስ የሚል እንትን ነው ማለት የተወለደበት ሳይሆን ማንም የሚወደው ነው። ደስ የሚል ስለ ተንቤን አይደለም አሁን ስለ ፖለቲካ ቪው ማለት ነው። ስፔሻሊ አንተን ባይ ዘ ዌይ ማለት ነው የህወሓት ሰዎች ተንቤን ብለው ምን ብለው ቢመጡ ኦፍ ኮርስ በቃ ብሄር ይላሉ። ከብሄር በኋላ አካባቢ ነው፣ አውራጃ ነው። ለአንተ ግን በቃ የዜግነት ፖለቲካ ምትል ምን አይነት አመለካከትህ ጋር አይሄድም። ስም አንተ አሁን ስሙ ለአንተ ነው። ለሌላ ሰው ግን የአካባቢ ብሎ ነው የሚወስደው፣ የአውራጃ ብሎ ነው የሚወስደው እንጂ አንተ እንደተነተንከው ይሄንን የማስረዳት የኛ ስራ ይሆናል ማለት ነው። የአባሎቹና የዚህ አመራር ለኢትዮጵያውያን የማሳመን የመስራት በኢትዮጵያ ደረጃ ሁሉም እንዲቀበለው ይሄ ስም በጣም ተወዳጅ ስም ነው፣ ሀገራዊ መሆን አለበት የሚል ደጋፊ ማፍራት የአባሉ ግዴታ ይሆናል ማለት ነው። የኛ ግዴታ ይሆናል ማለት ነው። ያንቺ ግዴታ ይሆናል ማለት ነው አባል ከሆንሽ ማለት ነው። ስለዚህ ተቋረጠብህ ግን እኔ ማይ እንዳሐገዝኩም ወደ ዓበይቲ ኔትወርክ ተቋሪጽዎ ሚኪቲ አቅምህ በጣም ትልቅ ነው። ያንተ አቅም ትልቅ ነው። ጥሩ ፖለቲካ አመለካከት አለህ። ጎበዝ ሰው ነህ። ይጎትታል እንጂ እንትን አይደል። ኢትዮጵያ አሁን ለምሳሌ ኢትዮጵያ ወይ በቃ የድሮን ስም ይዘህ ይሆናል ሁሉንም ያካትት ትግራይ አትሊስት እንኳን ትግራይ ራሱ ነው አይመቸኝም ኢትዮጵያ ብትል እንኳን ካንተ ጋር ሄዳል። አለበለዚያ ግን ዘኔም ይገነብ ቢሎንግስ ቱ ለኔ ለአንተ ለሲምባ ላሰፉ እንዲመቸን ይችላል። ማጆሪቲ ሰው ግን አይቀበል ደስ ላይለው ይችላል። እንዳይሆን ለብዙ ሰው ግልጽ እንዲሆንም ፓርቲዎች እነዚህ ክልላዊና ሀገራዊ ሲሆኑ ለምሳሌ 3 አይነት የትግል ስልት አለ። አንድ ግንባር የሚባል አለ፣ 2 ጥምረት የሚባል አለ፣ 3ኛ ውህደት አለ። ለምሳሌ የሹም ተንቤን ፓርቲ ፕሮግራም ዓላማዎቹ በቀይ ባህር ጉዳይ አይደራደርም፣ የኢትዮጵያ አካል ነው ብሎ ያምናል፣ በኢትዮጵያ ሉዓላዊነት ካርታ ነው የሚያምነው ሎጎው ላይ የሚታይሽ ከሆነ። ስለዚህ ምን አለ መሰለህ እኔ ኢትዮጵያዊ ከኢትዮጵያውያን ጋር ለመወዳደር ኢትዮጵያውያን የሆኑ ፓርቲዎች በግንባር መፍጠር ይቻላል፣ በጥምረት መስራት ይቻላል። ለምሳሌ ቀጣይ ይፋ ይሆናል የትግራይ 9 ፓርቲዎች
9 ፓርቲዎች የትግራይ ኢትዮጵያዊነቱ የማይደራደሩ በኢትዮጵያ ደረጃ ችግሮቻቸው ለመፍታት የሚጥሩ ጥምረት ለመፍጠር ፎረም አዘጋጅተዋል። እሱ ቀጣይ ይፋ ይሆናል። ስለዚህ ከነሱ ጋር ጥምረት ፈጥር የትግራይን ፋይሉ እዛ ይዘጋል ማለት ነው። ቀጥለን 7ቱ እነዚህ በክልል ፓርቲ የተደራጁ ከሀገራዊ ፓርቲ ደግሞ እንደገና ጥምረት ይፈጥራሉ። ምንም ችግር የለውም። ምክንያቱም ኢትዮጵያ በጣም ብዙ በርካታ አስተሳሰብ ያለው ብዙ ችግር ያለበት በአንድ ፓርቲ ብቻ የሚፈታ ችግር አለ ብለን አናምንም። ስለዚህ ምንም ስጋት ሊያድርብሽ አይገባም። ምንም ተንቤን ብለን ስማችን አቀበ ይዘን ከማንም ሀገራዊ ፓርቲ ጋር መስራትም መንቀሳቀስም እንችላለን። ምንም ስጋት ሊገባሽ አይገባም ልልሽ ፈልጋለሁ። ፍሪ ቴንክ ዩ ክቡር ሐውቤኪ ናይ ሓገዝ ጠይቀዋለሁ። ከጨረሱ በኋላ 5ኛ ላይ ጠይቃለሁ። እሺ አው ሁሉም ሓገዝ ግበሩ ደቂ ዓበይቲ ኢትዮጵያ ትሕግዙ ሰባት ፕሊዝ ሓግዙዎም ተዓሙኹም በበትኽእልዎ ገቼ ክበካል أنا اوكي قتل بالمهدر تبي زلها اسك قتل دحين يزارب ودفن السوق حتى هذه كحته تاعته شي اغني لي سين بحاوي انا قدمي حنت حتى لاتني قدمي حتى جن حفشاوي تعزبتي ككافل حدا انتايو اغاطام كينو نجيش نغويتومنا نغبرم كيلو يكعميكيون تحت نيرو لمثالي تاي بارت بزي حين قالوا للو كمتي سين بحاوي لبلكايو حدا نجرات سويلكا سلال زربنا سلال وقع كيكونسي نوري كون بارتي مبزح حجه قطام كين ولا جوجل نغور كنيري اب اسرائيل ببزحي بوبوليشن ونامن كاب تግራይ ናአሰት ያ በናይ ካርታ ስፋት ይሆኑን ማድገ ካው 12 ፓርቲ አሎ ኣብ ጀርመን አካብ ሬጅስተር ልገበረ አካብ 40 ፓርቲ አሎ ስፔን 30 ላክል አሎ ኣብ እንግሊዝ አካብ 300 ፓርቲ ሬጅስተር ልገበረ አሎ ስለዚህ መብዛሕ ሙሓድ ሲካ ይሄ ልመጽ ሲካ በድፉኑ ኣብ ሳይንስ ከያመንካ እንትን ከያመንካ ናይ ሰባት ስራሕቲ መቀላልን ማን ከም ስራሕ ስለልሓዝና ይተል ኮይኑ መስተቀር ማለት ካላይ ከዓ ኣብ ሽም ይኹን ኣብ ካልኦት መሰረታዊ ሕቶ ሓደ ሽም ተፈላለየ ምክንያት ተገይርካ ሕዚ ለምሳሌ ኣብ ጣልያን ወይ ከዓ ሮማን ኢምፓየር ነይሩ ግን ያው ሮማ ሕጂ ብትለሎ ስታንዳርድ ኮይኑ ኣብ ዝኸ ሰዓት ሓንቲ ከተማ ያ ግን ንብዙሕ ዘመናት ግን እዚ ሽምዚ ኣይኮነን ጣልያን ሓዊስካ ኣውሮፓ ለሎ ከባቢታት ከሆነስ ክሻብ ኣሌክሳንደሪያ ግብጽ አካባቢ ኸይዱ ክሻብ እስራኤል ከይዱ ክሻብ ፐርሺያ ኸይዱ ለማሕደር ነበረሽም እዩ ስለዚህ ሽም ሰፍሕን ክስብሰብን ይኽእል እዩ ዋናም ነገር እቲ ለሓዙ መሰረታዊ ዓላማታት ክንደይ ለኣክል ቀጻልነትን ናይ ህዝቢ ሕቶ ክምልስ ይኽእል ኣብ ልብል ይክረይ ልግባእ ስለዚህ ኣብ ዙርያ መሰረታዊ መደምደምታ ይታዩ ሕጂ ሽም ተንቤን ስለምንታይ ተላዒሉ ካብቲ ከብድፍን ነኾንካ ሰባቲ ሓሳብ ኣይ ከምዚ ልብል እቲ ተረኽ ናይ ሕወሓት ካብ ምስትግባ ሽም ተንቤን ለምንታይ ተላዒሉ ካብ ሽሙ መሰረታዊ ነጥብታት ከዓ እንታይ እዩ ለምሳሌ ኣብ ሃገራዊ አጀንዳ እንታይ ልብል ኣለዎ ከም ተጋሩ ሓምቲ ሲምባ ሓወይላ ሓትትካዮ ከም ተጋሩ ኣብ ትግራይ ለሎ ኮሚኒቲ ንስኣት ተኣሳሲሩ ናይ ተንቤን ሕቶ ይኹን ኣብ ካልእ ከባቢታት ትግራይ ለሎ ሕቶ ኣድሬስ ብልገብር ብኸመይ መንገዲ ሓቂፉ ክኸይድ ሓሳብ ለለዎ ኣብ ልብል እቲ መተሓረር ደንቡ ምፍታሽ እቲ ናይዚ ኣብዚ መሪሕነት ዘለውን ነዚ እቲ ናይ ተንቤን ሕቶ ክምለስ ተኾይኑ እቶም ካልኦት ከባቢታት ትግራይ ለለውን ኣካልን ተሳትፎን ሓገዝቲ ምስኾን እዩ ዝበለፀ ተበፃሒ ክኸውን ዝኽእልና ኣብኡ ሽም ተንቤን ከም መቃለሲ ኣጀንዳ እንታይ ልብል ሓሳብ ሒዙ ልብል ከም ሕቶ እውን የቕርብ ናትና ሕቶ እውን ከም ህዝቢ እውን ናትና ሕቶ እውን እዚ ክኸውን ኣለዎ ኢለ ይሓስብ ካሊእ ከዓ ኣብ ተንቤን ከምቲ ሓውና ገብረ ሚካኤል ወይ ከዓ ሚኪ ዝበሎ እንታይ ኣሎ ምንም ይኹን ምንም ራዲካል ዝኾነ ወፅዓን ማለት ጭብጥታት ዘለዎ ኣብ ካልእ ከባቢታት የለይ ማለት ኣይኮነን ግን ካብቲ ተበጊሰሞ ዘለዉ ከባቢ ግን ሪል ዝኾነ ወፅዓን ኢኮኖሚያዊ መድልዎ ካልኦት ወፃዕታት እውን ኣለዉ እዚኣቶ እቲ በዓሉ ክመነሽኡ ካብቲ ማሕበረሰብ ሰላማዊ ዝኾነ ልትኻሊእ ከባቢታት እውን እቲ ገጢሞ ለሎ መድልዎ ገጢሞ ለሎ ፈተና ገጢሞ ለሎ ኣብ ምርዳእን ኣብ ምግንዛብን ሓጋዛይ ክኸውን
كمي موبليتنا جورون كافتي نبغوزي أنا أقول له محبرسب جميرو بمولي تجراي أم إيمان أكل مفتحي يتأجم تنبين خون أكل مفتحي يتأجم ناي تجراي خون أكل مفتحي يتأجم ناي تبيك خون انتاي موبليتنا تجورون نزيل المخاد بخمي من جدي تحزب موبليتنا تجبر اللي بالعتل المخناتو تحسب وزين دحر موبليت اللي جبروا لمن جدي دحر لي خده نوح خيره يا خيلي ليس اللي حسب مالتي مخناتو تنبين أقطع ممكنه بقى أمامته ما أخذ تجراي لافتي تولكا عدو لافتي تولكا عدو لافتي تولكا عدو بقى أمامته بلله وقع أمامته مالتي أقطع ممكنه بتاريخه وانترينا يو نايتي بيا تاريخ فايل العتة ويفتخاوي نايجراني حمل ورار حزي زخل لي انقسقاسي غير متي موداتو ابتنبين شومنت ورحي تواقي فايل تعاتي تاريخ زو زانتاسو ساصي بلدنجل نورو مالي بس بچا يخوني ناي طاليان نبر تخالعي ورارون او ورسه قبل نبره كل لي ناي ايتيوبيا تاريخ مغيرو نيت نبره لافتي لادلي مدردارن عقب وصعا تطو كبل نتغبرلو افتناي تنبين كبابي زي سيمتي حجون افتناي نبره حج نورو كيناتاتو بليل قطتاوي غدات حدا بخمت عنتو ميكيل تقصو خمت ميكيل تقصو ولو اكالو غدله منامن አለው እዚ قطتاو غدات አካልቱ كينات حج ለምሳሌ ወፍራ አለላ እዚ ለምሳሌ ወፍራ አለላ ናይ ብዙሕ ተጋር ዓወቲ ገለክ ባሊ ኸይዲ ለተንቤን ከባቢ ግን ኩለ መዳይ ሳፈር ልገወረ ለጋጣሚ ነይሩ ሙሉእ አግበ ሙሉእ ሴንትራ ሙሉእ ከተማ ሰደ ሙሉእ አብይ አደካበት ሒዝካ ሙሉእ አባይትን ሙሉእ ማህበረሰብ ናብሩ ንብረቱ ሀፍቱ ጥሪቱ እንደገና ሲቪል ልኾን ያው ኪናት ተሳተፈ ያው ክሻብ አሚኑሉ እንተስ ከያምኑሉ አክቲቪቲ ስለተሳተፈ ኦኬ ግን አውልሎ ኪናት አው ስለተካሄደ ግን ግዳይ እኮ እዚ ሙሉእ ተጋሩ ሃም በረከት ከሆነ ሮሲ እቲ ናይ ተንቤን ማህበረሰብ ይኹን ታውልሎ ግዳይ ልኾነ ማህበረሰብ ወጣዋ በኻሊ ነገር ከክሕስዎ كمي موبيليتي جبر لجبا نجار لويل مخنياتو تخوابسو للتفعل لي زمانات ممكنات ما أخذ كخون تجير. أنا حتى دبل حتى أنت كان أطول. سلازي. طبعا ودي شيء. طبعا ودي أنا وين. مدام دم تايو. تاب تخلو كم عود وين الرئيسي بدل ونينا السخامي جير كم موبيليت جير كاتهزبي تجبوا كحتاج جبر تخالي وتقرأ مأمن كمينا سرحكم يجينا تحته. أغني لي صبح حتى يغني لنا thank you اسكن نجاتشي ده خو ولا حد توسخ حتى ذلوا جاتشي እሺ يغني لي ያው صبغيو أزن تلعلا خل تقول له ونورجن تحادى ملعليو ودبس أبي خون كايل مسرتي ملعليو نحنا خمسة تنبين بارتي كلاو بارتينا أفتقرأي مولو نقاس بارتينا أولاتنا وين ناروعات الشيء أولاتنا فيرما كنا فرم كلنا وين بأولاتنا جرنا أمولو تقرأينا فرمنا يو أمولو تقرأي أول ناس بارت كونيلنا ت مرجع بر بالفقر مسرت أفتقرأينا أولاتنا ملميلنا جواينا وين جواي خنجبر وين أما غلينا أمنا يعدينا حسينا نيرنا جواي كنجبرنا مسراتي جواي تشوم تنبين بارت جبر يعدي تحسيون يروز بارت خن مسرت مالتي بارتي مسراتي جواي ككايد كمرجع بر لا كل بيت صحفة تصحيفه مالتي تناكل البيت صحفة إحنا حلافنات كنوستدين خلي ناس أتاتي حلافنات كنوستدين خلي أيلو قال بقال مالتي سلازي إحنا أخذت هاي تجدنا أبي يعدي كنجور حسينا نورنا مسراتي جواي عدي سبعة كنجورو تجدينا مالتي تجدينا كاوز حدا حوي سويلو لو أنا ورا جونوسايدر جزعم زعلويل حدا بارتي ناينا خمسة تنبين بارتي ألتفل على أول أدوان نبرنيو ألتفل على أول أدوان يوم لوز بارتي زي بأمر حدا رجال موسنيو ألتفل عليه بتصم الحزوون ناكينات مفتحي عمارات إلهم أو كينات النور سباتون أولات كابزو كيناتهم تناقفهم كابزو كينات النور وعلى موسيومون أولات بأمر حدا رجال اللو كوينا ميمنا تفردي لفردي قديفنا أفتفردي تا عنتو حفتي فلو نورت تلفردي فرد مو كاونتن كنقبري سلازي حدا بارتوون بزحات أولات للو بزحات عمارات حللو بحدا سب بخلتسب لقلص يخوني مالي سلازي سويل حدا سب مزنا بالخا لمزن طالك متشيكا لقزعك متشيكا لقبر سويل كازي صراحة حللس بغا يخونينا እንደገና ሓደ ልገረመን ኻ ሰዓቱ ድዩ
ኢሉ ሰዓቱ ድዩ ከዚ ፓርቲ ምስራቲ ሰዓቱ ድዩ ኢሉና ማለት ስለዚህ ሰዓቱ ዳ ከዝዎ ሰዓቱ ህዝቢ ጋላታ አሎ ህዝቢ አማራጭ ሲኑ አማራጭ ለልሸሉ እዋን ይለለ ህዝቢ አማራጭ ሲኑ ላብል ኾዶ ሲኑ አማራጭ ሐሳብ ለሰምዐሉ ለሎ መድረኽ ይለሎ ማለት ስለዚህ ኣብዚ ሰዓት እዩ ለህዝብውን ኣብ የትኛው ሰዓት ከዝጥራሕ ይኾነ ኣብ የትኛው ሰዓት እውን ለቲ ህዝቢ ልጠቅሙን ለቲ ህዝቢ ክሕሺ ይሎ ሓሳባት እውን ፓርቲታትና ተመስርቱውን ቅጽል እዩ ማለት እዩ ወላዚ ናይና ስራሕ እውን ከምታ ዓንቶም ይክሎ ነበረውን ናይና ድሌትና ጠንካራ ምክር ቤት ከዓ ጠንካራ ለኾነ መንግስት ይፈጥሩ ይመሪሕና ስለዚህ ጠንካራ ምክር ቤት ዝፍጠረሉ ከዓ ብጠንካራ ለኾነ ተፎካከርቲ ፓርቲ ብሓደ ብክልተ ተለኾነ ብብዙሃነት ፓርቲ ይለኣምን ዝናይ ኢትዮጵያ ንክተሉ ሕጊውን መልቲ ፓርቲ ሲስተም እዩ ንሕና እውን ቦይና ንኣምን ማለት እዩ ካልእ ዝሓውና ማህደር ለሎ መቃለስ ነጢ በተለይ ኣብቲ ተጨቂኑ ለሎ ማሕበረሰብ ልዕሊ ህዝቢ ተንቤን ተደጋጋሚ ለኣክል ልልምዓት ተለኾነ ወይ ከዓ ልዕቤት ልልምዓት ልዲሞክራሲ ልፍትሕ ተለኾነ ኩሉ ግዜ ዓውደ ኩናት ኮይኑ ተንቤን ትበሃል ተሎ ኩሉ ኣብ ሕድሕድ ትግራዋይ ኣብ ሕድሕድ ኢትዮጵያዊ ተንቤን ትበሃል ተሎ ኩናት ጥራሕ ከም ዝረአ ኩናት ሃምለሎ ተገይሩ ተሰኣለሉ ስእሊ ለ50 ዓመት ለኣክል ተደጋጋሚ ኣብ ኩናት እዮም እቲ ማሕበረሰብ ፅኒሖሞ ማለት ስለዚ لازم ማሕበረሰብ እዚ ንክሕሰሉ መንገድታት እحنا ከም ፓርቲ እውን ምስ ልምልከቶ ኣካላት ምስ ናን ገቨርንመንታል ኦርጋናይዜሽን ምስ መንግስታዊ ኣካላት ለልዩ ሰነዳት ኣብ ምስብሳብ መንግስታዊ ለዞም ኤንጂኦታት ለልዩ ነገራት እውን ናኸይድናሉ ኢና እሱ ብኸይዱ ኣብ በብደረጃ ኣብ ልወፅሕሉ ግዜ ላፍቲ ህዝቢ እውን ላፍቲ ኣባልና እውን ብሰፊሑ ዝግለጸሉ ማለት እዩ ስለዚ ሕፅር ብልበለ ዜን ይመስል ካሊእ ተወሳኺ ግዜ ለምጥቃም ካሊእ ሕቶት ሃሊኩም ንቕፅል ይመችኩም اوكي ثانك يو እንደ ሓገዝኩም ደቂ ዓበይቲ ትሕግዙ ኣለኹም ዶ ሓገዝ ግን ኣርኢና ኣለኹም ትሕግዙ ኣለኹም ዶ ደቂ ዓበይቲ እቶም ትሕግዙ ዘለኹም ኣርኢና እስከ ትሕግዙ ከም ዘለኹም ትሕግዙ ሰባት ከዓ ሰላም ዝሓፍተይ ፅቡቕ ኣምላኽ ይመስገን ፅቡቕ ደስ ይብል ثانك يو ንኣነ ከዓ 5000 በኢትዮጵያ እሺ ተኣክቲቭ ማለት እዩ ናዘርኩት ثانك يو 5000 በኢትዮጵያ أمشي في حقي زلا حفتنا يغني لنا ولوا ميكي ثانك يو زحفتي قتل لين سيكا በጣም ማለት ግርም ነገር እዩ ግን በአውራጃ ፖለቲካ መጽኤኻ ካውን አሉላ ዘይፈቱ ሰብ የለን ገለ ትብልና ነርካ ግን ናይ ሸዋ ፖለቲካ ግን ትፈልጣዶ ኣነ ብጣዕሚ ዝገርመኒ ነገር ኣብ ሸዋ ናይ ማለት ናይ ሸዋ ፖለቲካ ንኢትዮጵያ ክሰርዕ ኢልካ ስለ ዝመጽእካ እዩ ከም ዝበልካ ሕቶ ድዩ ትንታነ ሕቶ እዩ ሕቶ ዲኻ ተሓቶ ዘለኻ ሕቶ እዩ ሕቶ እንተኮይኑ ሕቶ እምበር ከምዚ ኢልካ እንተፀጊዕኻዮ ካሊእ ነገር እዩ ዝኸውን ዘሎ ንስኻ ሕቶ እንተኮይኑ እዚ ሕቶ ለኒልካ ሕቶ በቃ ፀገም ይብሎ ተሓትት መሰልካ እዩ እሺ አሜን እሺ ፀገም ይብሎ ማለት በሺ በትግራይ ጄኖሳይድ ማለት ናይ ትግራይ ዝተፈጸመ ጄኖሳይድ ጭፍጨፋ በዛ በተፈጸመ ድሕሪ ሰዓቲ مسمن نيركا مالت مس حزبك نيركا ويس مس منغست نيركا ازت ملس ليدر مجمرتا مالت يكون نعاداشو مغبر حجزي ميكي من كم خانو زي فطو بتغراوا يلن سيركم مختبلاشو لكم تمصون تحلكم حساب انت زي بالكم افت زوره ده نغرات نخنبصح دولي تخونكم يبلوا بقى ميكي انتي نيرو كل سو زي فطو بارتي حجو مصيلو تقامدي اي تقامن اي تقمني جولن تخنكا انت ايلكا خاو سمعيخا تحطون تحلكا حطو بقى ኣብ ሕቶ ኣብል እምበር ሚኪ ከምዚ ዝን እሕና ሓሊፍና ይቐደም ንትግራይ ሞትና እንታይ ገይሮምልና ወላ ሓንቲ ኣይገበርና እቲኦም ናይ ሕወሓት ዘለዉ ዘይጀኖሳይድ ዘለዮም ስም ቀተልቲ ሓረድቲ እንዲ ህዝቢ ደይኮኖም ዝጭፍጭፉ ዘለዉ ስለኸምኡ ኣብኡ ክንዛረብ ኣይመፅና ብዛዕባ እቲ ፓርቲ ክንዛረብ መፂና ብዛዕባ እቲ ሓሳብ ኣምፂኦሞ ዘለዉ ናቶም ብዛዕባ ኢና ክንዛረብ መፂና እምበር ብዛዕባ ናይ ግለሰብ ይኮና ክንዛረብ መፂና ሚኪ እንታይ ኢኻ ዘይኮነስ ሚኪ ሒዝዎ ዝመፀስና ሓሳብስ تايو زبري او وين نزرزرنا او حتى تحليكا بوهد او حتى زي بالكا تخويني ده نختبر شو غاد متصل خمال سمعنا اللي غادي خا قلت سيمبا ማለት ሓደ ትወታለኒ ኣነ ንባዕለይ ማለት ብዙሓት ትግራዋይት ኣለና ሃገር ንደልና ኣለና ምሳና ከመይ ጌርካ ትስር ኣለኻ ሓሳብካ እንታይ እዩ ማለት ምስ ኢትዮጵያ ምስ ካሊዮም ኮይነይ ካሊዮም ፓርቲ ክሰርዕ ክልን ተዋሂደ ገለ ተዋሂሰ ኢልካ ነርካ ግን ምሳና ሃገር ንደል ትግራዋይ ከመይ ጌርካ ትስር ኣለኻ እሺ ኣነ ካ ሕቶላት ንኻሊ
اوكي جو هيد اوكي هذا زحونا على تحطه هو نحن تجارو هاجركم كنا ندلي ኢትዮጵያ ከአሜሪካ ካብ ጽቡቅ ገሪ ፈልጦም እዩ ምስቶም ትምክዕተኛታት ከማን ይተዓነቕ እዩ ኣብ መንነቱ ቁርዓሊ ኣነ ግን ሰብ ናቱ ክትበለካ ኣብቲ ህዝቢ ትግራይ ህፀነት ግሎ ኣይነበረን ሓደ ነገር እዩ ወትክክል او ኣይነበረን ኣብ ፀገማት ነይርዎ እዩ ግን ነቶም ኢትዮጵያ ሸዋ ትበሃል ግን ብደንብ ገይሩ ውሽጡ ምስጥሮም ፈልጦም ህዝቢ ትግራይ ከመይ ከም ዝሪእዎ ንትግራይ ከመይ ከም ዝሪእዎ ንሕወሓት ይኮነ ንህዝቢ ትግራይ ስለዚ احنا ሃገርኩም ከሆነ ይደሊና ባሽሙ ጽናሕ መዝሓወይ ሕጂ ብዛዕባ ሃገረ ትግራይ ትብሉ ሰባት ብዛዕባ ሃገረ ትግራይ ኮና ንዛረብ ዘለና ብዛዕባ ፓርቲ ብዛዕባ ስነ ሓሳብ ሒዝዎ መጽ ዘሎ او نخنوقع عندنا زرنا او حتى انتهالكم حتى تصامد او كو مخوق انا بيت غير ما بنا يقول له سب قدفو ميك قدفو ميك حجو متي دول سنا حساب شم تنبيان يلوس تاي نتግራይ له حجو متي له حقيدو او يغاوت تكور زله كامبر حجاب زي كون قلطو تكون بلا يكون مسينا عبيت كو يخم داخنكم ودي او تخكل انا كبهاله كتردخن زحونا كنت قصله زبلس اخلو خستخخل بلا خيس لدلو انوي جن تግራይ ሃገርያ ሃገር ዘይኮነ ተካና خالد ግን حقፋ ብዙሕ ነገራት ዘረከበት ሃገር ምዃና ትፈልጥ ኻስኻ እቶም ዘለኻዮም ዓድታ ሸዋ ኸኣ እንታይ ምዃና ትፈልጥ ኻ ስለዚ ምስትናትካ ዘሎ ሕጂ ውድብ ምምስራትካ ጽቡቕ ናይ ድምጽ ህዝብ ቦታትካ ሸዋ ላይ ኸድኩ እዮም ልዕገርግርሎ ቦታትካ ስለምታይ ሸዋ ላይ ገዛና ሕጂ تاشمو غبر دحر طقل زيبلكم كوين دق حوحات تزاربوا حزيت خلو خينكم حساب زيبلكم تخينو او حساب تمركزكم زي تزاربوا انت خينكم ايتم صونا بقى غرفنا تحتكم سمعوا سخنكو قصكم فتحكم تزاربوا كذا تخلو بጫብጭ ሰብዝ መጭኹም ወጥወጥ ትውልን ሃገረ ትግራይ ሃገር ትባል ትግራይ አነ ይፈልጥኔ ትግራይ ክልል ይፈልጣነ ቆመላ ታ ክልል ውልሲና ያለና ታኹም ተዛርቡና ዘሪ ዘለው አበይ ዘላ ክልል ዘላስ هاجر تجراي أول سعيدكم مثل ولكم ديو لك أول خول قدفنا يتزاربونا هاجر تجراي أبي جاز الله هاجر تجراي كل لك زي الناس كم كل لك هنكسر لك زي كالناس هاجر تجراي أتازم تقدفوا أتاي تزاربونا بجاكم لكم كسر حتى لك هذه خالي ودع بدي وأشي كالي هتو مالت مجمرتا وحجر زل سب كما غيركا تسرالك حسابك كما نلوصالنا المجمرت حتى يو كعليه هتو كامبين مالت شوم كامبين إلكا تجراي سنترال زخونه بوليتيكا يو هيز كازم خزلخا ويس إثيوبيا سنترال زخونه بوليتيكا يو ترى مزلخا سكا ذكرتو تتو ملس بتعرف صباح حطاتي هاجر تجراي مزبلو سبات ውድባት ከመይ ይሰርሕ ልብል ኣብታ ሃገር ልብል ሓቢርና ክንሰርሕ ንኽእል ኣብታ ሃገርና ልብል ሲ ሓቢርና ክሰርሕ ይኽእል ንኣብነት ውናት ሃገረ ትግራይ ዝደሊ ምስ ውናት ሓቢርና ንሰርሖም ስራሕቲ ግን ኣለዉ ንኣብነት ኣብ ትግራይ ፍትሒ እንደሊና ልብሉ ኣለዉ ነፃነት እንደሊና ፍትሒ እንደሊና ልምዓት እንደሊና ጦርነት ይኣክል ኩናት ይኣክል سرعات يتخل لبل حسب اللوم أو زيوم حبيرنا نسرح أفتح هاجر تجراي كنفتر رأينا لولو دما نحنا يدلنا الله أبا سين خدي أبا حبرتي بدنا سأز حبيرنا كسرحين خدي مستم هاجر تجراي لولو انتم أفتح مجنس على أجندة حبيرنا نسرحي سلازي هاجر تجراي تدليو حواتي هاجر تجراي تدليو توان هاجر تجراي له لقم كان محار يوحنس محار يوحنس أف سدت يدله سلازي أول خلوناتو قليل كويو بق هاجر تجراي تدليو سي نايتهم هاجر تجراي دخون بارت أول دخوني بجنزف حجزوه بدبلومات حجزوه أولاتهم خيركم بمرار حجزوه ببروباغندا ميديا حجزوه هاجر تجراي تدليو مالتي أو ذي من مساجم يبنا جد خونوي نحنا هاجر كنقبر إخوانا نحنا بتقاراني أب إثيوبيا للو سجمات مس إثيوبيا وين خوينا حفرة فتيرنا بتهم سجمات مقلاي نخيرنا بصروه ناوز خوينا تزلقتو قدايات ونا يخون
حزب تجراي نزعة فتحاول خنا سرعة في تجراي أنت تتخيلوا مسي إرترا للو قد يكون مس حزب محارة مس حزب خالوت إثيوبياويان بهر سبات كفوت حلو لصقميم للونا كفوت حلو لصقميم للونا كوفي لا تفتح من خلينا نخوينا لا أتونا قد يكوني أنكنا إذا كل ذهل كيت عين خرّاء خيط ورنتون سأن كوفي الكام الزرار عبيو نسود ما زخور وصل لي عزوة نحنا قد نخدينا سلادي حصر البلد مس هاجرة تجراي لولو تجن صارتي عفتم للدينا حبيرنا نسرح عفتم بقن صار لبقن حبيرنا عين سرحي سلادي حبرتي من نايمسو حندي بترجع جامي تحطوا التلعلت مساي مسؤول كيل تتحزماتي بارتي كاول مسرات بحر بريتوريا ايتمسريتو خلت عمتي غير سلازي بارتي افت بارت 14 فيرما الله خلت ميت غوايتنياتات الله زيوم يوم مسريتومو بحر بريتوريا ايتمسريتو هم بارتو مالتي بقول كاي درجه انا عند حرق عندنا حالي انا بحكي نغركم له عندنا تحليو مالتي هنا تግራይ ፖለቲካ كمحايش تግራይنا وخينات كيتأتو 1 مليون قدم مدفؤ 1 لعل 120 دق انسي قدم مدفارن قدم ولقايت مركابكا قدم تزواتات بمولو مبتتانو قدم زحز حزكا تاريخ كان ياخذ كل عنوات قدميو ناوز غدل زتأتو لخا علك تأتو لخا إلي تزاريبه ناوز غدل زتأتو لخا قدم مصرافك انا تناغيرا تسعي عام تمرت جميرة حوحات نزل تجراين حدا إيو كبلتلو نساموراهم كلتلو نجنرال بملام توم جنرال توم مرحت حوحات هذا تجراي مالت حوحاتي هذا حوحات مالت هذا تجراي كبلتلو إزي جنوسايد إيو هذا تجراي سيد لسنت أكيدا إيو ولا يتأوي ميو وأزي شلماتي كل جب النير تردي خاني قدم مدفع خايا أنا نجيرك قدم ناوز حوز قدم تاقومية تناجيرة طيدي حسبو بومبي حسبو أتابع عمس أبا فيسبوك يعني راتنا دحيرو لما تصات تيك توك موسكي مالتي وأصلا زي تايه قبل دليل توحد بقول كي درجة أبتقرأ ديمقراطي كهلو سرعات كهلو حوحاتنا تقرأ حدا يتوحيلو تقرأ ناي حوحات متنكف قدس ميكيل تاوت متنكف مصيلو كرأت له نحوحات مقوام ننملس مقوام سي لك عنا قدس يوركس مقوام لمثل نبرة بوليتيكا بحالي غير جزا شيء تلي أنا بحكي نقرأكم له جزا شيء تنالينا نزار تقرأيسي لو تكمل سبات بعد حساسبا سرعات قيروسي جزا أنا شيء لهم تريتي شيء تلي نعرنا كن مسرطة لناسي خويتنا تاهنا كنا تقاليسنا له عرنا كن مسرطة لنا دحرز كل تفاعات كن كل سامنا عرنا حساب تخكل نيري زي ولا خالي تترفس مش لام تترفى تي قريتها تترفى وقت حفروا باي قبا دي مالت محفارة يصبغيو كاوجين قبل على هذا تقراي قبل تفصيمو الى العمل مخنيات خوينا سلالتخايره إذا فتح كركمني ويلي يعمل عبد تجراي لعلنا حقي يرجعز سرعة التخل بيت فرد ناس أيخون دانيا ناس أيخون ممهر ناس أيخون بوليس ناس أيخون نميكين دبرت كان بمعار عين لرئي تكال يتخل شعو بعراي لسرقة مرفئ لسرقة جنزب لسرقة نفس الأطفاء كله نبيت فرد يقرب 100% خوين رجعنا كهون جن بوعلي مالتي بوعلي لا أمنلو عبد تجراي نانمان ميزان تتخيلا مالتي نانمان سي ميزان تتخيلا عبد تجراي عاوزنا كله من قد تفعت مختلوا لا أنا زونا من قد تفعت إلى الأمن أنا ناتي إمنت مالتي تقلا لا أقول تساتف بقول خد من قد اسمه تفعت عجو إلى الأمن أنا زين ناتي إمنتي مالتي عاوزنا تجراي زل تفعت الرجفة بمولو إيان دانو نفرق قرن ويلي العمل ميكرونا أو حتى تيخاتو نتخونكو خلتينا بمعارة تري بيت فرد عبد تقراي تتخل عبد تقراي بيت فرد تتخل أنا وأنت حتاتي نتحاتتي لي العمل ثانك يو ميكي حاولنا يغني لنا هكني أنا بحسب والقايت عندي
دحريو خبكي خلت حتى قالك حتى تمك ورد أنا سمباي تسب اوكي حتى تحت نحاسب فيك نوح يروزي بعزن دي إلى والكايت كبكي قال لخ خمد الله خسر تفلت كويه كبكي والكايت هي تزاربنا حتى والكايت الله هذا حتى لي دلكها عصيري ريتي بتعمي دس زبلن انتاي مسلكم حتى لا لا فريطه نو حتى ايو حنت دقا زرب تفلتنا اللي فانا بتعمي حنت دقا زرب زحفتي هذا مالت ريزن سلا ذهبونا افتر ريزن شمن خيت اف يزبل حدا ريزن مخنياتو انا سترونج كتقبروا منتي بتعمي بعدين نحوحات قد تبلوا زلهم بزي بوراجا كسايز مصاخم يخ مخنياتو بشم تግራይ حدا خبابي نكل خبابي دليتو زغبرلو كنتات كطف زغل زنهاتكم قالتي لي اذا حسبانه ነገር ግን ሪዝኑ ግን ስትሮንግ ከውን ምእንቲ የቻሌንጅ ዝገብረኩም ሽምነ ከይጠፍእ ዝብል ወናዓኹም ወ ንትግራይ ግን ተንቤን ጠፍእ ብዙሕ ዘይስምዖ ሰብ ክህሉ ይኽእል እዚ ሕማቕ ንኽዛረብ ደልየኩም ኩን ሕጂ ከምቱ ንሃትኩም ከምቱ ንዓኹም ኢሞሽናል ዝስምዐኩም ኩሉ ከምኡ ክስምዖ ኢልኩም ኣይትሕሰቡ ማለት እዩ ንስኹም ክትዛረቡ ከለኹም እኮ ንሕና ኣይንዛረብን ነርና ንኣብነት ብዛዕባኹም ከከባቢ ይዛረብ እምበር ስለዚ እዚ ሓደ ንኻልእ ንዞባ ንኸይርሕቕ ዝብል እውን ቻሌንጁ እንታይ እዩ ክመፀኩም እንታይ እሞ ኣሎ ሓደ ክሱም ርሑቕ ኣይኮነን መቐለ እውን ርሑቕ ኣይኮነን ዝብል ሕቶ ንዝመፅእ እንታይ ኢኹም ትመልስሉ ታቱ ከለኹም ባሚት ግበሩ ደቂ ዓበይቲ ታቱ ከለኹም ሚት ግበሩ ፕሊስ ጎሄድ ወደ ዓበይቲ ወፅዓ ስለ ዘለና ዝብል እውን ዞባ እንተዝኸውን ከትወፅዓ ይጠፍእ ድዩ ምክንያቱ ካልኦት ዞባታት እውን እኒዋ እኮ ወፅዓ ስለዚ ትወፅዓ እርግፅ እዩ ተንቤን ብዝበለፀ ካብ ሳምረ ቀፂሉ በቲ ናሃተይ ይስቁ ኢለ ረው ምእኽሳይ ብጣዕሚ ዓብ ወፅዓ ተፈፂሙ እዩ ነገር ግን ወፅዓ እዚ ድኹማን ዘሎ ስርዓተ መቐለ እንተዘይተወቂዑ ዞባን ብምዃንኩም ጥራሕ እዘን ትብልዎን ዘለኹም እንተዝፍትሓሲ እዘን ሕጂ ዘቕረብኩም እንተዝፍትሓ ወፅዓ ይፍትሓኒ ወላ ዞባ እንተዝገብረኩም ስርዓ እዚ ስለዚ ሞርዛ እንዛት ደይኸውን ኣነ ሕጂ ቻሌንጅ ዝገብረኩም ዘለኹ መልሲ ከም ዘለኩም ስለ ዝተኣማመኒ ኤኒዌይ ግን ሓንቲ ዝገብራተይ ኩለን ፋሒለን ዘለዋ ከም ዘናሃትኩም ተጣያሻሲ ግንባር ደይህልወኩም ምክንያቱ 15 ፓርቲ 15 ሒዘን ተኣትየን ፖዚቲቭ ጥራሕ ኣይኮነን ዘለዎ ኔጌቲቭ እውን ኣለዎ የፖለቲካ እንታይ ኣይውሰንን ውሳነ ድምፂ ይስእን እዩ ኣብ ብዙሓት ቦታታት ሕጂ ድምፂ ዘይብሎም ፓርቲታት ድምፂ ከተኣኻኽቡ ክብሉ ናብ ካልእ ነገራት እዮም ዝኣትውና ግንባር ክትፈጥሩ ሲ ሓሳብ ኣለኩም ዶ ንኣብነት እንደርታ ገለገለ ዝብሉ ብግንባር ኮይኑ እዚ ሕጂ እንታይ ጥቕሚ ኣለዎ ናሃትኩም መሲልኩም ከከባቢ ባላንስ ዝኾነ ትግራይ ናይ ምፍጣር ዕድሉ ብኣኹም እዩ ዝኸውን ኣነ ርግፀኛ ማለት ኣብ ትኽክለኛ ትራክ ኢኹም ዘለኹም ግን ሓደ ከዓ ዝገብረልና ግንባር ፈጢርኩም ኣብቲ ግንባር ትሳተፉ ነገር ግን ባላንስ ዳ ኣይስሕትን ተሪእካ ኣነ ሃተይ ግምት የዛረበኩም ዘለኹ ታንኪዩ የቐነለይ ዋሄድ ብጣዕሚ ገባኒ ታንኪዩ ወደ ዓበይቲ ታሽሙና ግበርኩም ደቂ ዓበይቲ ሓገዝ ንሓገዝኩም ገንዘብ ካውፁ ገንዘብ ሞኒ ዲኖ ሞኒ ገንዘብካ ናውፃኹም ሓገዝዎ 30 ናይ ቢራ ገለገለገለ ዓርቢ ፅባሕ ዝኸውን ዘሎ መስለኒ ናይ ዓርቢ ዝሓሰብኩም ለማዓንቲ ኣብዚ ንሚኪ ሓገዝዎ ወይ ንስፓርታ ሓገዝዎ ብዓቕምኹም 30 20 50 100 ትኽእሉ ዓቕምኹም ሓገዝዎ መንእሰይ ንቕድሚት ንኽመፅእ ፃዓሩ ደቂ ዓበይቲ መንእሰያት እንተኮንኩም ኣስፊሕኩም ተሓስቡ ሰባት እንተኮንኩም ብሓሳብ ተኣምኑ ሰባት እንተኮንኩም ኣብዚ ሓገዝ እውን ተሳተፉ ይኽእለኩም ደሊ በብዓቕምኹም በብትኽእልዎ ማለት እዩ ወላ ሓንቲ ቅርሺ እውን ትኽእሉ እንተኮንኩም ሓንቲ ቅርሺ ወላ እትውሎም ወላ 1,000 ናይ ኢትዮጵያ እትውሎም በቃ በብዓቕምኹም በብትኽእልዎም እትውሎም ምንታን ፅቡቕ ምሸት ከዓ ክገብረልና እናተመያየጥና ድሕራይ ከዓ ብቕንዕና በቃ መፂና ንዛረብ እዚ ስቕልካ እዚ ብፀለመ ወይ ከዓ ብሽፈነ ዝዛረብ ንሕና ዓይንትና ተሸፊነ ነይሩ ንሕና ኣነ ተሓታቲ ይኾንኩም ባይዘወይ ሚኪ ክትፈልጦ ዘለካ ኣነ ደብረፅዮን የደናግረኒ ደብረፅዮን ዝበሃል ሰብ ኣብ መቐለ ተቐሚጡ ንሱ የደናግርኒ ንዓይ ኣነ ብለካ ኣለኹ ደብረፅዮን የጋጊርኒ ንዓይ ባይዘወይ ደብረፅዮን የጋጊርዎ ዝህዝብና እዚ ኩናት እዚ ኣብ ትግራይ እውን ኣይምተላዓለን ነይሩ ባይዘወይ
إذا حدا نتبي قال طفينا ذلو أي متفقنا نيرو بكا السوم اللي علمنا مسوم هو إلنا هو إلهم هو إلنا لدحر يوم بكا بس حتى تقولوا أنا قدمت حتاتي خبري دلي جن دبرت أني تقندي حتاتي خبري دلي اسكن مني نخنوه أسفق حتى تيتبل نيركي وي ما هي حطوا ما هو قد مني لا ما هي قد كثير فعلا ما هي حطوا لك دي ليش خني لابتوب شرقوا وفادك عبيتي هو ميكي زا بارتي ناسي بارتي هم تقراي يا تودادر يلخا وقد ما يلد اي اخكر نحدا كوابي سم نحدا أوراجا سم حيث خاسي ناي تقرأ إيا مالت أي خبديدو هدت إيك إي مالتو ناي أوراجا سميو أينو تنبين أوي عدي أوي هزبت خورا عديو فلت إيه قلنا حدا كوابي انتن سم تنبين لول حيث خاس نتقرأي ناي تقرأي بارتي وي ناي تقرأي انتن يا موال أي كبديدو قال أي ميكي بيرسونالي بزح جزء تنبين كل كجبر الخائخات قالس إنه ما أنت سمي غير خائخة ناي تقرأي ودبيا ناي تقرأي انتنيا كتب الخيل خا نودي إني أخذ إني نحتوي كل اللي يبني ردي خمجي جاس أوكي لحنا كالي حطه إذا كل اللي سمع خوان زوبا سمعه أصف حط لك اليوم جون قبره ملنا تخرحنا نير معنا نحن ودي خندقي كمل سركي بعلو سلازلو صيام زلو يكونن جون قبره حطوا لك هذه ودع بيتي كمل لخمو كمل لخ جون قبره سلام بس أنا أوين نت وين كلام تسأل ميكي ملسخ أجن نح واحد هاجر كان سرحنا ترى يكون زول زلو يوم نح واحد لك واحد هاجرينا خازولو خالو هاجرينا كل اللي كذا يبلكس حجرينا أنا بتعمل كويس قرمن نايقل سواتكو خميس رؤسهم كمية متقان يوم كمية متحسيبهم أنا أرد أنا كمية متحسيبهم تحس بس خميس خايدوا لهم مني قرمني بايزو باي